ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى. بىز ياپونىيەنىڭ پايتەختى توكيو شەھىرىدىن نەق مەيداندا ئاڭلىتىش بېرىۋاتىمىز. بۈگۈن بۇ سورۇندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئورۇنلاشتۇرغان خەلقئارا ئۇيغۇر فورۇمى، دۇنياۋى پارلامېنتارلار يىغىنى ئېچىلىۋاتىدۇ. بۇ يىغىننى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياپونىيە پارلامېنتى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى، خىتايغا قارشى پارلامېنتلار ئىتتىپاقى قاتارلىق تەشكىلاتلار ۋە ئورگانلار بىرلىكتە ئۇيۇشتۇرغان. بۇ يىغىن 2 كۈن داۋاملىشىدۇ. يىغىننىڭ تۇنجى كۈنى، يەنى ئېچىلىش مۇراسىمى بۇ مېھمانخانىدا بولىدۇ. ئەتىسى ياپونىيە پارلامېنتىدا، ئۆگۈنسىمۇ ياپونىيە پارلامېنتىدا ئېچىلىپ، بىر قۇر ياخشى پائالىيەتلەردىن كېيىن ئاخىرلىشىدۇ. پائالىيىتىمىزنىڭ تەپسىلاتىنى ئىزچىل دىققىتىڭلارغا سۇنىمىز. ئۇنداقتا بۇ پائالىيەتنى تەشكىللىگۈچىلەردىن بىرسى بولغان ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ رەئىسى ئەخمەتجان لېتىپ بىز بىلەن تۇرۇپتۇ. ئەخمەتجان، ئۇنداقتا بۈگۈنكى پائالىيىتىڭىزنىڭ بىر تەپسىلاتى، بۈگۈنكى بۇ ئالدىمىزدىكى 2 كۈنلۈك پائالىيەتتىن ئېرىشمەكچى بولغان نەتىجەڭلار ھەققىدە ئازراق سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ، رەھمەت. خەۋىرىڭلاردا بولغىنىدەك، بۇ پائالىيەت پۈتۈن دۇنيادىكى مۇشۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىغا مۇناسىۋەتلىك ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان سىياسىيونلار، ژۇرنالىستلار، ئاكادېمىكلارنى بىر يەرگە يىغىپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توسۇشتا دۇنياۋى بىر كۈچ شەكىللەندۈرۈش، كۈچ بىرلىكى شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلىپ بۇنى ئورۇنلاشتۇرۇۋاتىمىز. بىز ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى بۇنىڭ بىر تەشكىللىگۈچىسى، ساھىبخانى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ پائالىيەتنىڭكى كۆزلىگەن، ھەتتا بىز كۆزلىگەن ئەسلىدىكى ئۈنۈمدىنمۇ يۇقىرى بىر سەۋىيەدە، يۇقىرى بىر نەتىجە بىلەن ۋۇجۇدقا چىقىشى، ئاخىرلىشىشى ئۈچۈن قولىمىزدىن كېلىدىغان پۈتۈن تىرىشچانلىقلارنى ياپونىيەدە تۇرۇۋاتقان ئۇيغۇرلار بىز كۆرسىتىمىز. ھەم بۇ پائالىيىتىمىزنىڭ مەيلى ياپونىيەنىڭ پارلامېنتى بولسۇن، ھۆكۈمەتلىرى بولسۇن، باشقا ژۇرنالىست، ئاكادېمىكلار بولسۇن، ناھايىتى ئاكتىپ ئىشتىراك قىلماقچى ئەتىدىن باشلاپ. ئاللا خالىسا، خەلقىمىزگە بىر يېڭى بىر، مۇشۇ قىرغىنچىلىقنى توسۇش ئۈچۈن يېڭى بىر دۇنياۋى كۈچنىڭ شەكىللىنىشىگە بىر باشلانغۇچ ئۇل ھازىرلىنىدۇ دەپ شۇنىڭغا ئىشىنىمىز. رەھمەت. رەھمەت سىزگە، خىزمىتىڭلارنىڭ نەتىجىلىك بولۇشىنى تىلەيمىز. 協力をし、合同で国際ウイグルフォーラムを開催することとなりました。 ياپونىيە ۋاقتى 29-ئۆكتەبىر كەچقۇرۇن توكيودىكى مېتروپولىتان مېھمانخانىسىدا خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى، دۇنيا پارلامېنتلار كېڭىشى يىغىنىنىڭ ئېچىلىش مۇراسىمى رەسمىي باشلاندى. ئېچىلىش سۆزى ئالدى بىلەن ياپونىيە پارلامېنتىنىڭ ئەزاسى، ياپونىيە پارلامېنتىنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەكشۈرۈش ۋە تەدبىر ئېلىش كېڭىشىنىڭ ئىجرائىيە رەئىسى خىروفۇمى شىمىمۇرا ئەپەندىنىڭ نۇتقى بىلەن باشلاندى. Together with other Asian countries, are starting to form partnerships. خىروفۇمى شىمىمۇرا ئەپەندى سۆزىدە ياپونىيەنىڭ ئاسىيادىكى ئەڭ مۇھىم دېموكراتىك دۆلەت بولۇش سۈپىتى بىلەن دۇنيادىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە يېقىندىن دىققەت قىلىپ كېلىۋاتقانلىقى، بولۇپمۇ خىتاينىڭ ئۇيغۇر رايونىدا يېقىنقى بىر قانچە يىللاردىن بۇيان يۈرگۈزۈپ كېلىۋاتقان يۇقىرى بېسىملىق باستۇرۇش سىياسىتى ۋە ئىنسانىيەتكە قارشى قىلمىشلىرىغا جىددىي رەۋىشتە دىققەت نەزىرىنى ئاغدۇرۇپ كېلىۋاتقانلىقىنى بىلدۈردى. ئۇ يەنە ياپونىيەنىڭ دېموكراتىك قىممەت قارىشىغا ئىگە بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىكى مەيدانى ۋە تارتىشمىلىرىغا ئاكتىپ ئىنكاس قايتۇرۇپ كەلگەنلىكى، گەرچە ياپونىيە پارلامېنتى ۋە ھۆكۈمىتى ھازىرغا قەدەر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئوچۇق-ئاشكارا ئېتىراپ قىلغان بىرەر قارار ئالالمىغان بولسىمۇ، ئەمما خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىن يۈرگۈزۈپ كېلىۋاتقان باستۇرۇش سىياسەتلىرىنى ئىزچىل تۈردە ئەيىبلەپ كەلگەنلىكىنى، بۇنىڭدىن كېيىن بۇ جەھەتتە تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا ئىنكاس بىلدۈرۈش مۇمكىنچىلىكىنىڭ زورلۇقىنى تەكىتلەپ ئۆتتى. ئەسسالامۇئەلەيكۇم. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى قارشى ئېلىش نۇتقى سۆزلىدى. ئۇ ئېچىلىش مۇراسىمىدا رادىيومىزنىڭ ئايرىم زىيارىتىنى قوبۇل قىلىپ، بۇ قېتىم ياپونىيەدە ئېچىلغان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى يىغىنىنىڭ ئاز دېگەندە ئىككى تۈرلۈك جىددىي تەقەززا ۋە نىشاننى كۆزلەپ ئۇيۇشتۇرۇلغانلىقىنى تەكىتلەپ ئۆتتى. دولقۇن ئەيسا ئەپەندى يەنە بۇ قېتىم ياپونىيەدە ئېچىلىۋاتقان بۇ يىغىننىڭ خېلى بۇرۇنلا خىتايغا نىسبەتەن بېسىم ۋە سىگنال بەرگەنلىكىنى، خىتاينىڭ قانداق توسقۇنلۇق قىلىشىدىن قەتئىينەزەر، بۇ يىغىننىڭ ئۆز قەرەلىدە مۇۋەپپەقىيەتلىك باشلانغانلىقىنى ئەسكەرتىپ ئۆتتى. ئۇنداقتا دولقۇن ئەيسا ئەپەندىم، بۈگۈنكى مۇشۇ يىغىنىڭلارنىڭ ئېچىلىش مۇراسىمى. بۇ ياپونىيەگە ئورۇنلاشتۇرۇشۇڭدىكى سەۋەب نېمە؟ ئەمدى بۇ ياپونىيەدىكى مۇشۇ يىغىننى مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق نېمە مەقسەتنى قولغا كەلتۈرمەكچىسىلەر؟ نېمە نەتىجىگە ئېرىشمەكچى؟ بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى داۋام قىلىۋاتقىلى 5-6 يىل بولدى. بۇ 5-6 يىلدىن بۇيان دۇنيانىڭ ھەر يېرىدە، مەيلى بىز دۇنيا قۇرۇلتىيى بولايلى، باشقا تەشكىلاتلار بولسۇن، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا نىسبەتەن بىر توختىتىش ئۈچۈن خەلقئارالىق بىر لوببى پائالىيەتلىرىنى ئېلىپ باردۇق. بۇنىڭ بەلگىلىك نەتىجىلىرى بولدى. 10 دۆلەت ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تونۇغان بولدى، پارلامېنتلار، بىر ھۆكۈمەت ئامېرىكا، ياۋروپا پارلامېنتىغا ئوخشايدىغان. ئەمما دۇنيا يالغۇز ياۋروپا ۋە ئامېرىكا قىتئەسى دېگەنلىكتىن ئەمەس. دۇنيادا لاتىن ئامېرىكىسى بار، ئافرىقا بار، ئاسىيا بار. شۇنىڭغا بىز بۇ قېتىم ياپونىيەدە ئېچىشىمىزنىڭ مۇھىم سەۋەبلىرىنىڭ بىرسى، ياپونىيە ياۋروپادىكى، دۇنيادا، ئاسىيادىكى ئىقتىسادىي ئەڭ زور ئىقتىسادىي كۈچ، دۇنيادىكى ئەڭ زور ئىقتىسادىي كۈچ ۋە شۇنداقلا ئاسىيادىكى ئەڭ دېموكراتىك ئىقتىسادىي بىر كۈچ. شۇنىڭغا بىز ھەم خىتايغا چېگرا. بۇ يەردە ئېچىش ئارقىلىق ئاسىيا دۆلەتلىرى ھازىرغىچە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى تازا تونۇش بولمىغان ۋە ياكى جىم تۇرۇۋالغان ھەر قايسى سەۋەبلەردىن ئارقىغان بۇ ھەرىكەت، ۋەزىيەتنى جىمجىتلىقنى بىراز بۇزۇش ئارقىلىق باشقا ئاسىيا ۋە ئاسىيا پاسىفىكتىكى دۆلەتلەرنى، خەلقلەرنى، مەتبۇئاتلارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى بۇ دۆلەتلەردىمۇ يېيىش ۋە بۇ دۆلەتلەرنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈش. ياپونىيە بىلگىنىڭىزدىكىدەك ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى دەپ قوبۇل قىلمىغان بولسىمۇ پارلامېنتى، ئۇيغۇرلار تۇنجى ياپونىيە پارلامېنتىدا ئۈچىنچى بىر مىللەت ياكى دۆلەت ھەققىدە تۇنجى قېتىم مۇشۇنداق بىر قارار ئالغان. بۇمۇ ئۇيغۇرلار ھەققىدە بولدى. بۇنىڭدا ھەم ئاۋام پالاتاسى ۋە ھەم كېڭەش پالاتاسى ناھايىتى يۇقىرى دەرىجىدىكى ئىنسان ھەقلىرى تاجاۋۇزچىلىقى بولۇۋاتىدۇ دېدى. دېمەك، بۇ بىزنىڭ ئۈچۈن ياخشى باشلانغۇچتى. ئانىڭدىن كېيىن ياپونىيە پارلامېنتى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپى بار، ناھايىتى كۈچلۈك بىللە ھەمكارلىشىپ ئىشلەۋاتقان. شۇنىڭغا بىز بۇنى مودېل قىلىش ئارقىلىق ئاسىيادىكى دۆلەتلەرگە يېيىش. ئانىڭدىن كېيىن ئابيان دېگىنىمىزدىكىدەك بۇ داۋانى ياۋروپا، ئامېرىكىدا قىلدۇق. ئەمما قەدەم باسقۇچى بىلەن خىتايغا يېقىن، قوشنا بىر يەرگە يۆتكەش. رەھمەت سىزگە. سىزگىمۇ كۆپ رەھمەت. ئارىلىقتا مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇر سەنئەتكارلىرىدىن شۆھرەت تۇرسۇن قاتارلىقلارنىڭ ئورۇندىشىدا ئۇيغۇر مۇقاملىرىدىن ئارىيە ئورۇنلاندى. دۇتار تەمبۇرنىڭ مۇڭلۇق تەڭكىشىدە ئېيتىلغان ئۇيغۇر مۇقامىنىڭ كۈي نەغمىلىرى پۈتۈن زالدىكىلەرنىڭ كەيپىياتىنى يۇقىرى كۆتۈردى. شۇنداقلا ئۇيغۇر مىللىي سەنئىتىنىڭ مىسلىسىز گۈزەل كۈيىنى نامايان قىلدى. ئېچىلىش مۇراسىمىنىڭ ئاخىرىدا ئىنتايىن تەسىرلىك بىر سۆھبەت ئۇيۇشتۇرۇلدى. Called out Islamophobia in the West. It is It is a generation-defining crisis of our time. ياپونىيە پارلامېنتىنىڭ ئەڭ ياش ئەزاسى، ياپونىيەدىكى ئۇيغۇرلار ئارىسىدىن يېتىشىپ چىققان ئايال سىياسىيون ئارفىيە ئېرى نەق مەيدان سۆھبىتىنىڭ قىممەتلىك مېھمىنى سۈپىتىدە ئۆزىنىڭ ياپونىيە پارلامېنتىغا ئەزا بولۇپ سايلىنىشىدىكى جاپالىق سىياسىي مۇساپىسى، ئۆزىنىڭ بىر ئۇيغۇر پەرزەنتى بولۇش سۈپىتى بىلەن نۆۋەتتىكى ئۇيغۇر مەسىلىگە بولغان قاراشلىرى، ئۇيغۇر قىرغىنچىلىقى داۋام قىلىۋاتقان نۆۋەتتىكى ۋەزىيەتتە ئۆزىنىڭ ھەم ياپونىيە پارلامېنتىنىڭ ئەزاسى، ھەم بىر ئۇيغۇر پەرزەنتى بولۇش سۈپىتى بىلەن ئويلىغانلىرى ۋە ھېس-تۇيغۇلىرىنى تەسىرلىك نۇتۇق بىلەن ئاڭلاتتى. ئاخىرىدا ئۇ ئۆز نۇتۇقىنى تۇتقۇندىكى شائىر ئابدۇقادىر جالالىدىننىڭ لاگېردا تۇرۇپ يازغان يانارىم يوق ناملىق شېئىرىنى ھەم ئۇيغۇرچە، ھەم ئىنگلىزچە دېكلاماتسىيە قىلىپ، پۈتكۈل مەيداننى لەرزىگە كەلتۈردى. I'll read it in Uyghur, ئۇيغۇرچە, and then in English back and forth, if that's all right. يانارىم يوق، ئابدۇقادىر جالالىدىن. بىر بۇلۇڭدا ياگانە مەن، نىگارىم يوق. كېچىلىرى قارا باستى، تۇمارىم يوق. بۇ ھاياتتىن ئۆزگە يەنە خۇمارىم يوق. جىمجىتلىقتا خىيال ئەزدى، ئامالىم يوق. In this forgotten place, I have no lover's touch. Each night brings darker dreams. I have no amulet. My life is all I ask. I have no other thirst. These silent thoughts torment. I have no way to hope. مەن كىم ئىدىم، نېمە بولدۇم، بىلەلمىدىم. كىمگە دەيمەن دىل سۆزۈمنى، دېيەلمىدىم. يا پەلەكنىڭ خۇي-پەيلىنى سېزەلمىدىم. يار قېشىڭغا باراي دەيمەن، قارايىم يوق. Who I once was, what I've become, I cannot know. Who could I tell my heart's desires? I cannot say. My love, the temper of the fates, I cannot guess. I long to go to you, I have no strength to move. پەسىللەرنى بىلىپ تۇردۇم بۇرجەكلەردىن. ھېچبىر خەۋەر ئالالمىدىم چېچەكلەردىن. بۇ سېغىنىش ئۆتۈپ كەتتى سۆڭەكلەردىن. قانداق يەر بۇ؟ بارارىم بار، يانارىم يوق. Through cracks and crevices, I've watched the seasons change. For news of you, I've looked in vain to buds and flowers. To the marrow of my bones, I've ached to be with you. What road led here? Why do I have no road back home? It is my sincere hope that there are roads back home, and I thank you all for the courageous work that you do every day. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، توكيودا ئېچىلىۋاتقان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى دۇنيا پارلامېنتلار كېڭىشىنىڭ ئېچىلىش مۇراسىمىدىن نەق مەيدان خەۋەر بەردۇق. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، كۆرۈۋاتقىنىڭلار ياپونىيەنىڭ پايتەختى توكيو شەھىرىدىن بېرىۋاتقان نەق مەيدان ئاڭلىتىشىمىز. بۈگۈن بۇ سورۇندا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق تەشكىلاتلار ئورۇنلاشتۇرغان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرىنىڭ ئېچىلىش مۇراسىمى بولۇپ ئۆتتى. بۇ ياپونىيەدە ئۆتكۈزۈلۈۋاتقان بۇ پائالىيەتنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، دۇنيا پارلامېنتلار ئىتتىپاقى، ياپونىيە ئۇيغۇر جەمئىيىتى قاتارلىق تەشكىلاتلار بىرلىكتە ئۇيۇشتۇرغان. بۈگۈن بۇ يىغىن غەلىبىلىك ئاياغلاشقان بولدى. يىغىننىڭكى ئەتە ئىككى كۈنلۈك قىسمى ياپونىيە پارلامېنتىدا ئۆتكۈزۈلىدۇ. ئەتە شۇ يەردىن سىلەرگە نەق مەيداندىن ئاڭلىتىش بېرىمىز. ئەتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. خەير خوش.